كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار، سەل كېچىكىپ قالدىم. بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ۋەتەنداشلار. بۈگۈن چىسلاغ 2022-يىل 10-ئاينىڭ 18-كۈنى. سىلەرگە ۋەزىيەتنى ئېيتساق، ۋەتەندىشىم، ھازىر تۈنۈگۈن ئاخىرقى لېكسىيىمىزدە شۇنداق دېدۇق، ھازىر ئىچكى جەھەتتە بۇلار پارتىيە ۋە قۇرۇلتاي ئىچىدە قۇرۇلتاي قاتنىشىدىغان، قاتناشمايدىغان ۋە قاتناشقان ئادەملەر ئوتتۇرىسىدا بولۇۋاتقان جىددىي كۈرەشلەر ئۈستىدە توختالدۇق. شۇنىڭدا سىلەرگە دېگەنتۇق، ۋاڭ چىشەن قېنى، قازاقىستاندا قايتىپ كەلگەندىكى قېنى دېدۇق. بۈگۈنكى خەۋەردە، سۇ شياۋكاڭنىڭ خەۋىرىدە ئۇ مىرزا قاماققا ئېلىندى دەيدۇ. ئەمدى ئۇنىڭ سىرتىدا يەنە باشقا بىر ئاشۇنداق تور بېتىدە، ئۇ كىمنىڭكى؟ ۋاڭ چىشەننىڭ جىيەنى، يەنى ئايالىنىڭ ئۇكىسى، ۋاڭ چىشەننىڭ جىيەنى ياۋ لىچىڭ ۋە ياۋ لىنچىڭ دەيدىغان بىرسى، ياۋ ئىسىملىك، ياۋ يىلىن دېگەننىڭ ئوغلى دەيلى ئۇنى. شۇنى قولغا ئاپتۇ. ھازىر ۋاڭ چىشەن شۇ سەۋەبتىن قاتناشمىدىمۇ يىغىنغا ياكى باشقا سەۋەبمۇ، بۇنى بىلگىلى بولمايدۇ. مەن دېدىم، ۋەتەنداش، سىزگە بۇ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلار ئوتتۇرىسىدا مۇشۇنداق زىددىيەت ۋە كۈرەش يۈز بەرسە، بۇ قۇرۇلتاينىڭ نەتىجىسى قانداق بولىدۇ دېدۇق. ئۇ تۈگىدى. ئەمدى بۈگۈن سىلەرگە ئاساسلىقى سۆزلەيدىغان ۋەزىيىتىمىز شۇكەنكى، ۋەتەنداش، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن قۇرۇلتاي توغرىسىدا دېسەكمۇ بولىدۇ، ئۇنداق دېمىسەكمۇ بولىدۇ، لېكىن قۇرۇلتاي ئېچىلىۋاتقاندا جۇڭگونىڭ مەۋجۇت ھاكىمىيىتىنىڭ ھازىرقى سىياسەتلىرى، بولۇپمۇ تەيۋەنگە قاراتقان سىياسىتى توغرىسىدا سۆھبەت بايان قىلغان ئىكەن. بۇ سۆھبەت كالىفورنىيەدە ستانفورد ئۇنىۋېرسىتېتىدا سۆھبەت قىلىپ ئۆتۈپتۇ. بۇ سۆھبەتكە سابىق دۆلەت ئىشلار كاتىپى كاندىلىزا رايس قاتنىشىپتۇ. ئىككىيلەننىڭ سۆھبىتى شۇ يەردە سۆزلىگەن سۆز ئىكەن. ھازىر بۇنى سىلەرگە لېكسىيە قىلىپ يەتكۈزىمىز، ۋەتەنداشلىرىم. ماۋزۇ مۇنداق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: شى جىنپىڭنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىدا غەيرىي بىر جۇڭگو ئوتتۇرىغا چىقىدۇ، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 10-ئاينىڭ 18-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىلى پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى كەلگۈسى بىر نەچچە يىل ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەنپەئەتىگە خىرىس ئېلىپ كېلىدۇ. گەرچە ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ناھايىتى روشەن قارىمۇقارشىلىق ئوتتۇرىغا چىققان بولسىمۇ، لېكىن ئىككى تەرەپ مۇناسىۋىتى يەنىلا ھەمكارلىشىدىغان تەرەپلەر بار. مەسىلەن، كىلىمات ئۆزگىرىشى ۋە يەر شارى ساغلاملىقى دېگەندەك. جۇڭگونىڭ تەيۋەن مەسىلىسى بويىچە ئۆزگىرىۋاتقان سىياسەتلىرى توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقى ۋە مۇقىملىقى توغرىسىدا ئامېرىكا بەرگەن ۋەدىسىدە تۇرىدۇ، دەپ قايتا تەكىتلىدى. جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ھۆكۈمىتى ھازىرقى ھالەتنى، يەنى تەيۋەن بوغۇزىنىڭ ھازىرقى ھالىتىنى قوبۇل قىلمايمىز دەپ ھېسابلايدۇ. بەلكى ناھايىتى تېز، پات ئارىدا تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلىدىغان ۋاقىت جەدۋىلىگە ئىزدىنىپ، تەيۋەننى بېيجىڭنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىغا ئالماقچى بولۇۋاتىدۇ. دېمەك، ۋەزىيەت مانا ما يەر. تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتى مانا ما يەردە، ۋەتەنداش. دېمەك، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگونىڭ تەيۋەنگە قاراتقان پوزىتسىيىسى، تەيۋەن بوغۇزىغا قاراتقان پوزىتسىيىسى، يەنى ھېلىقى ۋاقىت نۇقتىئىنەزىرىدىن كونكرېت ئېيتمىغان گەپ، بۈيۈك سىياسىيوندا. ۋاقىت مۇنداق، ئۇنداق دەپ بېكىتمىگەن گەپ. بۈيۈك سىياسىيون ئادەم شۇنداق بولىدۇ. ۋاقىتنى بېكىتمىگەن، لېكىن نېمە دەپتۇ؟ تېز ئارىدا، پات يېقىن، جۇڭگو كومپارتىيەسى ۋاقىت جەدۋىلىگە ئىزدىنىۋاتىدۇ. يەنى تەيۋەننى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ياكى بېيجىڭنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىغا ئالماقچى بولۇۋاتىدۇ. بۇنىڭ ئۈچۈن قورال ئىشلىتىمىز دەۋاتىدۇ. بۇ جۇڭگو توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ بەرگەن نېمىسى، بەرگەن مۇقىملاشتۇرۇشى. ئانتونى بلىنكېننىڭ جۇڭگونىڭ بۈگۈنكى ۋەزىيىتى ياكى جۇڭگونىڭ دەۋاتقان سۆزى ياكى قۇرۇلتايدا سۆزلىگەن سۆزىدە رەئىس شى جىنپىڭنىڭ باشقا سۆزلىرى، بىر جۈملىدىن باشقىسى ھەممىسى بۇرۇنقى كونا گەپلەر. مەسىلەن، بۇدا نېمە دېدى؟ جۇڭگو خەلقى تەيۋەن خەلقىنىڭ تەقدىرىنى ياكى تەيۋەننىڭ تەقدىرىنى جۇڭگو خەلقى بەلگىلەيدۇ، دېدى. بۇ چېكىدىن ئاشقان زورىۋاللىق-دە، ۋەتەنداش. شۇڭا شۇ ۋەزىيەتكە قارىتا بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يۇقىرىقىدەك سۆزلىگەن گەپ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن بۇ نۇتۇقنى سۆزلىگەن پەيت دەل ھازىر جۇڭگو كومپارتىيەسى 20-قۇرۇلتاي ئۆتكۈزۈۋاتقان پەيت ئىدى. بۇ قۇرۇلتاي شى جىنپىڭنى پارتىيەگە سېكرېتار قىلىپ تەيىنلەپ، يەنە 5 يىل خىزمەت ئۆتەشكە تەييارلىق قىلىۋاتقان قۇرۇلتاي ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 10-ئاينىڭ 17-كۈنى كالىفورنىيە شتات ستانفورد ئۇنىۋېرسىتېتىدا سابىق دۆلەت ئىشلار كاتىپى كاندىلىزا رايس بىلەن مۇھاكىمە ئېلىپ بارغان چاغدا ياكى سۆھبەت بايان قىلغان چاغدا يۇقىرىقىدەك نۇتۇق سۆزلىدى. كۆرۈپ تۇرۇۋاتىمىز، شى جىنپىڭ رەھبەرلىكىدە يېقىندىن بېرى غەيرىي بىر جۇڭگو ئوتتۇرىغا چىقتى. ئەمدى بۇ ھۆكۈم. بۇ جۇڭگو دۆلەت ئىچىدە باستۇرۇۋاتىدۇ. دۆلەت سىرتىدا ھەيۋە قىلىپ كېلىۋاتىدۇ. نۇرغۇن ئەھۋال ئاستىدا بىزنىڭ، يەنى ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىمىزگە ھەمدە بىزنىڭ قەدىر-قىممەت قاراشلىرىمىزغا ئىغۋاگەرچىلىك پەيدا قىلدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن جۇڭگو ۋە ۋەزىيەت توغرىسىدا يۇقىرىقىدەك بەلگىلىمە خاراكتېرلىك نۇتۇق سۆزلەۋاتىدۇ. مەنپەئەتىمىزگە ئاللىقاچان ئامېرىكىنىڭ مەنپەئەتىگە ئىغۋاگەرچىلىك پەيدا قىلدى جۇڭگو، دەپ كۆرسەتتى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. ئۆتكەن ھەپتە ئامېرىكىدا ئېلان قىلىنغان دۆلەت بىخەتەرلىكى ئىستراتېگىيەلىك سىياسىتىدە جۇڭگو ئامېرىكىنىڭ ئەڭ كەسكىن رىقابەتچىسى دەپ بەلگىلەندى. بېيجىڭدا 10-ئاينىڭ 16-كۈنى 2300 نەپەر پارتىيە ۋەكىلىگە نۇتۇق سۆزلىگەندە، 15 مۇھىم نۇقتىنى ئوتتۇرىغا قويۇپ، رەئىس شى جىنپىڭ قەسەم بېرىپ، مۇنداق دېدى: دۆلەتنىڭ بىخەتەرلىكىنى ۋە جەمئىيەتنىڭ مۇقىملىقىنى قەتئىي قوغدايمىز. ئارمىيەنى زامانىۋىلاشتۇرۇش نىشانىنى ئىشقا ئاشۇرىمىز. دۆلەتنى بىرلىككە كەلتۈرۈشنى ئىشقا ئاشۇرىمىز. شى جىنپىڭنىڭ دېمەكچى بولغىنى تەيۋەننى جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ھۆكۈمرانلىقى ئاستىغا ئالىمىز دېمەكچى بولغانلىقىدۇر. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ستانفورد ئۇنىۋېرسىتېتىدا مۇنداق كۆرسەتتى: ئەگەر تەيۋەن بوغۇزىدا ھەربىي توقۇنۇش يۈز بېرىدىغان بولسا، قورقۇنچلۇق ئاقىۋەت كېلىپ چىقىدۇ. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەنداش.